دوستای نهایت عزیز سلام، خدا کنه که خوب باشید. خوش آمدید در تماشای ویدیوی امروزی از من. در این ویدیو ما می‌خواهیم که نان تاوه‌ای خانگی پخته کنم. البته یک تاوه خریدیم، دو سه بار در شی نان پخته کدیم، پجم کدیم. اینالی می‌خوایم بلدی شما هم شریک کنم این تاوه را که چی رقم است و کارآمد دره ندره. شما در این ویدیو می‌بینین که آیا واقعا ارزش دره که از این تاوه شما بخرین یا نه. به خاطر از که از نان برو ما خودم خیلی شخصا خسته شدم، مزه‌دار نبود. میوردیم مومند خانه، خورده نمشد، یک هفته بعد باز مینداختیم. این چیزا باعث شد که ما در فکر تاوه بفتیم که بتونیم در خانه نان پخته کنیم. البته در داش هم آدم می‌تونه نان پخته کنه، ولی مو شوق تاوه را کردیم. اینالی خریدیم، چند بار استفاده کردیم. مو خودم شخصا راضی هستم و شما ببینین در این ویدیو. اگر دیدین که واقعا کار شی خوبه، نان خوب پخته مونه، شما می‌تونین بخرین از این تاوه و از شر نان برو خلاص شید. مخصوصا این ویدیو به درد کسایی مخوره که در افغانستان نان خورده و اورم نان تاوه‌ای که مثلا در آتیش پخته مونه، تاوه ره میله، آتیش تای شی روشن مونه، چوم و سیز نه، او نان پخته مونه دیگه. بلدی ازو کسا خیلی جالب خواد بود این ویدیو. تا آخر ویدیو قد از ما باشید. دوستا، اینه ما آرد خمیر کدم بین از این کاسه و بال آمده بیخی دیگه هم رقم سرپوش نداره. البته این کاسه ده دان پلاستیک گرفتم. اینالی بخیر زوله نم. البته ما می‌خوایم که پیرکی هم پخته کنم. اینجا سوزی را جور کدم یک مقدار، می‌خوایم یک چند خمیر نان پخته کنم و در ادامه شی پیرکی پخته کنم. خب دوستا، ما اینالی آرد خوره زوله مونم. شما هم در ادامه قد از ما باشین، توخ کنین که چی رقم نان مایه امروز و اگر خوب شما تایید کدین، در کامنت درباره شی نظر بدین، بگین که چطور آمده. دیگه ما آرد شی ره موتر روغو گچ کدم، خمیر مایه، نمک و آرد سفید را قنجقه شی، چون که خیلی گمتو مایه، پوش گندم هم گچ کدم که یکم رنگ شی هم سیاه مایه، باز باعث میشه که آرد یکم چیزتر بایه، این تو قدر لبری نیه دیگه. چون آردی که یعنی آرد سفید خیلی چیز مایه، گمتوی زیاد. از او خاطر است که باید قد شی روغو هم گچ کنیم، دیگه چیز هم گچ کنیم، آردی سفید، آردی نه، سفید نه، گندم. یعنی بلده پیرکی جور نم ما. قصد درم امشو بلده امان پیرکی پخته کنم و کس ده کار است، از کار که بایه سیل کنه که نان بوی میده، خوب خوشحال شنه، به خاطر ازی که او نان خانگی را، بوی نان را خیلی خوش داره. دیگه گفتم باش که امروز یک ویدیو هم می‌گیرم و همچنان پیرکی هم پخته کنم دیگه. البته این وقت آدم را می‌گیره دیگه، یعنی نان پخته کدو در خانه یکم زیاد وقت آدم را می‌گیره، چون که پخته کو، زوله کو، آرد خمیر کو، بعد از او که پخته شد جمع کو، از او خاطر یکم سخت است دیگه. دیگه خیلی خوبه. باش که زوله خو را انجام دادم. زوله موگیم دیگه، مو خودمون ده جاورگی زوله موگی، بعضی از زباله موگی، از زباله موگی. باز ای را که ما جور کدم، بلده شی تاوه ره میرم نشون میدیم و چیز نه، ده برق می‌زنم روشن مونم و نان پخته کدو را شروع مونم. خیلی البته دوستا، پیشنه دفعه که پخته کردم، دفعه اول یکم تیز بود گاز شی، نمفهمیدم چی. البته ده برق می‌زنیم، تیز می‌شد از پیش از ما در مخورد، ولی دفعه دوم خوبتر شد. نمی‌فهمم دو دفعه یا سه دفعه پخته کردیم. دیگه خوبتر شد، خوبتر شد. یعنی ما دیگه انشالله که این بیگاه بدون مشکل پیش بره و متو راحت پخته شنه دیگه. یک دیگه موشه، چهار دانه خمیر شد. اینجا یکم کج‌تر شد به نظرم. خب خیر، ایش یکم کج‌تر پختنم. خب دوستا، اینی است تاوه از مه که آوردم، اینه ده برق زیدم اینجی. دیگه می‌خوایم که روشن کنم تا 8 درجه دره، بعد از او مکس میشه، بلندترین میشه دیگه، 8 درجه مکس. اینا رو ما که روشن کردم یکم صدایش بر شد دیگه. البته اینی رو یک دو دفعه نان پخته کردیم، خب زیاد پخته نکردم، ولی چون که ده اول دفعه که داغ مونیم این تو رنگش اول دفعه سفیده، بعد از او که می روشن مونیم که استفاده کنیم باز سیاه میشه. باز اینال یک رقم معلوم میشه انگاری که ما سالها استفاده کردیم، ولی سالها استفاده نکردیم، یک یا دو دفعه استفاده کردیم. کم تو میچسبه که باعث میشه ده اینمی شکل شنه، ولی کوشش مونیم که همو قدر که می‌گیره او را آستا آستا پاک کنیم که ریشه نشنه. دیگهش غرض نمی‌گیریم، دیگهش بل باشه دیگه. اول دفعه بله مکس خوب سرخ مونم، بعد از او کم تا مونم که در ندیه، ولی سخت است که تا یک عادت کنه آدم، دست آدم را بفته، آدم ده چالش بلد شنه، یکم زمان می‌گیره، ولی بالاخره درست میشه دیگه. اینی رفیده را یکی از دوستا از ما جور کده، دست شی درد نکنه دیگه. خیلی اندازه نمزی چیز است، این اندازه ازی تاوه است. خب دوستا، بخیر ما نان خوره شروع مونم. شما قد از ما باشین، توخ کن که چی رقم نان ها مایه امروز. خودیم ده اینجیم، تاویم ده اونجی. به خاطر که خیلی سرخ شده، ما اول دفعه ده مکس اشتدم، اینال میلوم بله 6 درجه اینا، چون که حداقل اگر هر رقم میشه ولی در نخره، چون سخته دیگه، در خوردگیش دیگه تحملش سخته. اینه. بازم کنم که مایدگی سیاگی نداشته شه. بسم الله الرحمن الرحیم. اینه دوستا، خمری اول را زدم. باش که چطور مایه دیگه، شما سیل کنین و نظر خور حتما نوشته کنین. ما خیلی هیجانیم، خیلی بویش خیلی خوب شه، خیلی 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 خوب شه. ما دینه در نخورد. اینه چه خوب روی گرفت، سی کن. واو، واقعا دیدنی، واقعا دیدنی. فیکس نانی که در افغانستان پخته می‌کردیم امو رقم. اینالی ما خوب به سرعت ادامه بدیم پخته که خو مناسب همی درجهش صحیحه. او خمیرش پخته کدم، کم ده پیش نور استه، رنگش خیلی خوب رنگه، ولی فکر کنم ده تصویر یکم دیگه رقم نشان میده، خیلی سیاه نشان میده، ولی خیلی خوبه، خیلی خوبه، راضیم واقعا. همی قدرش هم خیلی خوبه. از لبش تیر کنم. سی کن خوش میه نمیه. اینجی رقم اگر خوش آمد، امیدوارم که این ویدیو ده شمو مفید واقع شنه و یک نظر باشه، یک ایده باشه، یک انگیزه باشه بلده ازی که شما می‌تونید این تصمیم را بگیرید که تاوه بخرید. اینالی ما خمیریم خلاص شده، گاز شی خیلی کم منم که بیتنم پوش پیرکیا کنم. خطرناکه نه؟ خیلی لوکسه. اینه دوستا، امان امده پیرکی را پخته کدم، سی کنین اینی رقم دوست درم امان را. تازه کار امده نان گرم. تشکر، تشکر، خیلی خوشمزه. تاوه هم ده بیخ شی، ده برق زیده کشته. امور گرم گرم درم خوردم. گرم مخوره. خب پیس خوردم، خوردو. سلام تای خوردو نشنه. سلام کن که تای خوردو نشنه. امور بگو سلام دوستا، امیدوارم که جور باشید، خوب باشید، هر جای دنیا هستین. باید قد از مو پیرکی بخوریم. چطور پیرکی هم در پیش خورده؟ خیلی مزه داره. دیگه اینه ترشی هم هست دوستا. آره، ترشی و ماست. ترشی و ماست بخوریم. چای هم که دوم بلده امان. اینا واردیم میشیم بخوریم. سی کو چه خوبه، همینجی سرخ سرخ از بل تاوه، بلکه ده بخوریم نه؟ آره، لخشنده تا کنیم. چرا؟ لخشنده تا کو منی قاب خواهم. آها، آره، لخشنده تا کو باش، من بلده قاب بیرم. دیگه اینه خسر مادر من شاید این ویدیو رو بینگرنه، باز بگه آفرین بریم را که بچه رو میت ساعتین. اینه بلده خسر مادر خو امزین یک سلام کنم، باز بگی من سی کو چطور بچه تو ساعتی منم. از درگاه آمدی چه احساس کدی؟ از درگاه آمدم که نان بوی میدیم. خب. خیلی خوشحال شدم. آها. ما نان گرم خیلی دوست دارم، نان خانگی البته. دیگه ما نپختم شه. ما هم گفتم که دوستا کامان کس ده بویش خیلی خوش دارم. مطمئنم که از درگاه بایم که اوه، خانم نان گرم پختنه امروز، پخته کته امروز. دیگه جایشم خالی دوستا. نتیجهش اینمی بود دوستا دیگه. یعنی هم از پیرکیا و خمریا هم که بلدیش نشان دادم. پیش نور یکم سیاه رنگ نشون ده، ولی در اصل رنگش خیلی خوب رنگه دیگه. از رنگش نترسین و اگر خیلی علاقمند از این رقم پیرکی هستین و خمریای وطنی، می‌تونین که از این تاوه بگیرین که ما بلدیشم نامش را نوشتنم که شاید بعضیا پرسان کنه. ما نوشتنم که لازم نشنه دوباره ما جواب بدیم. در صفحه میرم که کدام نوع تاوه است، نامش چیز است، از کدام سایت خریدیم، نه؟ آره. آره دیگه، اینی است از ویدیوی امروزی. الان فقط ترشی بود که مزه. ترشی شو که ما مخورم. من اینجا شو کنم؟ آره. سی کن چی یک چل یه چیز تاوه ده بیخ از ما روی دیده. بعضیا کس نان سرخ خوش داره، بعضیا نان یخ دیگه. ولی کسایی که نان گرم و سرخ خوش داره، اینمی دیگه بهترین روش است دیگه، نه؟ آره، واقعا. باش ما از یخش بگیرم، ما خیلی سرخ نمخورم. ما بس سرخ دوست دارم، سی کن تقریبا. باش مزه ترشی رو سی کنیم که چی خواهم. جایشم خالی دوستا، کسایی که واقعا دلش بل ازی پیرکی موره دیگه، از شما معذرت می‌خوایم دیگه، چاره نیه دیگه. نزدیک باش شما رو دعوت کنیم. خیلی خوشمزه. اول تکش نوشته. نام مخصوص را چیز نم، از روی پشت می‌خوانم و بلکه نوشته منم. کسی که دوست داشت می‌تونه بیخره و اونجی قیمتایش هم در اینترنت هسته. سایز چم هسته؟ کلان، خورد، امی سایز چند بود؟ 44. یه سایز 44 هسته از ما دیگه. در حقیقت تاوه خبر کجا جور میشه؟ در نروژ جور میشه. شرکت نروژی جور نه، دمی یک دکان در مو است د نام Elgiganten، در ناروی است، د نام Elkjøp. اونمو می تاوه ر سودا. خب دوستای نهایت عزیز، ویدیوی ما همینجا خلاص موشه. اگر کدام سوال داشتین می‌تونین در کامنت نوشته کنین، از ما بپرسین، ما حتما کوشش نم جواب بدیم. دیگه منتظر ویدیوی بعدی باشید. تا ویدیوی بعدی، خدا نگهدار.